مشاهدي القناة، كنتمنى تكونوا بخير وعلى أحسن حال. قبل ما نبدأ فيديو ديال هاد اليوم، كنطلب من اللي كيشاهدونا لأول مرة يتسجلوا معنا في القناة ويفعلوا الجرس باش يوصلهم الجديد ديالنا، واللي مشتركين معنا في القناة ما ينسوش يدعمونا بلايك وبارتاج، وشكرا لكم جميعا. Accueillir au plus haut sommet de l'État des représentants du mouvement pour l'autodétermination de la Kabylie. Le Mali devrait accueillir au plus haut sommet de l'État des représentants du mouvement pour l'autodétermination de la Kabylie.